آپ تھوڑا سا سلطان بابو رحمۃ اللہ علیہ کے دو پڑھ لیں اور حضرت میاں صاحب سے بسم اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ مرشد مشرق مچایا اللہ اللہ جان بلند پر آئی جیوے مرشد کامل چہرے ٹوٹی بے بسم اللہ درود نبی دے اتے جس دا عیب پسارا سبحان اللہ میں قربان تنا کے باہو جنا لبا نبی اللہم صلی علی سیدنا محمد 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 سیدنا محمد سیدنا محمد سیدنا محمد سیدنا
اللهم صل على سيدنا محمد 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 وعلى آله وصحبه وبارك وسلم وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أفضل الذكر لا إله إلا الله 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 لا موجود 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 إلا الله لا إله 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 إلا الله لا مقصود إلا الله لا مقصود إلا الله لا مقصود
إلا الله لا مقصود إلا الله لا مقصود إلا الله لا مقصود إلا الله لا مقصود إلا الله لا إله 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 إلا الله لا محبوب إلا الله لا محبوب إلا الله لا محبوب إلا الله محبوب إلا الله لا محبوب إلا الله لا محبوب إلا الله لا مقصود إلا الله لا موجود إلا الله لا مطلوب إلا الله لا موجود إلا الله لا مقصود إلا الله لا إله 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 إلا الله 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 Allah